ماشاءاللہ، مرشد کریم دی خدمت دے اندر مائیک پیش کرݨے تے ݙو لائناں آپ دے گھرانے دے ذکر خیر دیاں پڑھݨے۔ ماشاءاللہ، سوہݨے سوہݨے ݙیکھو ثنا خواں، عالم اسلام دے عظیم آوازاں، ملک پاکستان دے کونے کونے توں آوݨ والے ساݙے مہمان جلوہ گر ہن۔ اور یقیناً سرکار دے دیوانے بے تاب ٻیٹھن، اے سہرے پڑھن تے اساں سݨوں۔ بھائی محمد عمران صاحب، بھائی محمد ذیشان صاحب، بھائی معشوق سئیں، میں ݙو لائناں پڑھݨے تے انشاءاللہ دل ٹھر پوسی۔ نہ ڈالر پونڈ ریالیں کیتے، تہاݙی یا چپ رہ ڳئی تے ول میں کلہا توں گسایا۔ نہ ڈالر پونڈ ریالیں کیتے، نہ ڈالر پونڈ ریالیں کیتے، نہ وت کہیں دے مالیں کیتے، دین اسلام تے سارا خرچہ پاک علی دے ٻالیں کیتے۔ دین اسلام تے سارا خرچہ پاک علی دے ٻالیں کیتے۔ میں ولا پڑھݨا چاہندا، مرشد داد چا ݙتی ہے، پتہ چلے بھئی مرشد ولا سݨنا چاہندے نے۔ نہ ڈالر پونڈ ریالیں کیتے، نہ ڈالر پونڈ ریالیں کیتے، نہ وت کہیں دے مالیں کیتے، دین اسلام تے سارا خرچہ پاک علی دے ٻالیں کیتے۔ علی کا نام لیتا ہوں، علی کا نام لیتا ہوں، منافق کٹ کے گرتے ہیں۔ بتاؤ یہ علی والو، میری تلوار کیسی ہے؟ بتاؤ یہ علی والو، میری تلوار کیسی ہے؟ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ خلافت۔ علی دا ملنگ ݙوہیں ہتھ بلند، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ پیر طریقت، رہبر شریعت، آل نبی، اولاد علی، حضور قبلہ پیر سید محمد مسرت حسین شاہ صاحب بخاری، بسم اللہ۔ درود پاک پڑھو سارے محبت نال۔ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين، وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پاک پڑھو۔ الصلاة والسلام عليك سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك سيدي يا حبيب الله. میرے کریم سے گر قطرہ کسی نے مانگا، دریا بہا دیے ہیں، در بھی بہا دیے ہیں۔ احترام دے لائق آقا پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سارے غلامو، اللہ کریم جل مجدہ و جل شانہ و عم نوالہ دی حمد و ثنا، جو کریم اپݨی ذات اچ ہک ہے، اپݨی ہر صفت اچ ہک ہے، وحدہ لا شریک ہے، بے مثل و بے مثال ہے۔ لکھاں دے کروڑاں درود و سلام سید الانبیاء، تاجدار انبیاء، محبوب کبریا، سید المرسلین، رحمت للعالمین، جنہاں دے چہرے کوں قرآن نے فرمائے والضحیٰ، جنہاں دیاں زلفاں واللیل اذا سجیٰ، جنہاں دا سینہ الم نشرح لک صدرک، جنہاں دے اکھیں ما زاغ البصر وما طغیٰ، جنہاں دا ٻولݨ وما ینطق عن الہویٰ ان ہو الا وحی یوحیٰ، جنہاں دی سیر سبحان الذی اسریٰ بعبدہ لیلا، جنہاں مکاناں دی وی سیر کیتی، لامکاناں دی وی سیر کیتی۔ سید الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات تے اللہ کریم تہاݙی میݙی حاضری قبول فرماوے۔ خوش نصیب آقا دے غلام تشریف گھن آئے وے۔ ساݙے محترم مکرم حاجی رشید احمد صاحب، جام صاحب، محمد ذیشان، محمد عمران، انہاں عزیزاں، حاجی محمد اصغر صاحب، انہاں عزیزاں سوہݨی محفل سجائی ہے جو انہاں دے بابے سئیں بزرگ حاجی نور احمد صاحب جو یکی محفل میلاد منیندے رہ ڳئن، ول پتر وی محفل میلاد کریندے پئن۔ جیہو جیہاں کم والدین کر ونڄن تے ول سوہݨا کم کر ونڄن تے اولاد ہوں کم کوں پکڑے تے اونویں کرے، رب کیݙا راضی تھی پوسی۔ ول آقا دے میلاد دی خوشی، اصل اچ اے جیڑھا میلاد شریف دی خوشی ہے نا، ایندا تعلق دل نال ہے۔ نہ اے فرض تے واجب، لوک پچھدن، آہدن میلاد مناوݨ فرض ہے، میلاد مناوݨ واجب ہے۔ احکام شرع وچوں اے کیڑھی قسم ہے، مستحب ہے، کیا ہے؟ اساں آہدے سے میلاد شریف مناوݨ فرضاں کنوں پہلے ہے۔ فرضاں دی اصطلاح بعد اچ آئی ہے، آمنہ دا لال پہلے آئے۔ واجبات بعد اچ آئن، نبی سوہݨے پہلے جلوہ گر تھئے۔ باقی مستحبات تے مباح تے غیر مباح، مکروہ تحریمی تنزیہی، اے سارے اقسام بعد اچ آئن، مدنی دا میلاد پہلے کنوں ہے۔ ایں وجہ سمجھو، میلاد دے صدقے اے چیزاں ساکوں نصیب تھئن۔ اگر سوہݨے دا میلاد شریف نہ ہووے ہا، آپاں کوں اے چیزاں نصیب نہ تھیون ہا۔ اے چیزاں نصیب کیوں تھئن؟ سوہݨے دے صدقے تھئن۔ آکھو جا سبحان اللہ۔ اڄݨ حالی تاں ایویں منڈھ ہے تے تساں ایویں چپ کیتی ٻیٹھے وے، جیویں او بس میݙے بھائی قاری وسیم صاحب آہدے پئن جو نہ تاں ول میں تاں ہکو ہی کافی ہاں، ول تہاکوں سݨوائی رکھساں ٻیا کیا۔ ایویں تساں ذوق شوق ݙکھیسو نا، اونویں میں تہاکوں زیادہ تنگ نہیں کریندا، کجھ قرآن تے حدیثاں سݨاوݨے ہن تہاکوں ہک ݙو، تے تساں غور نال سݨے۔ اچھا، میں جیڑھی آیت پاک پڑھی ہے، میں کنوں پہلے ساݙے علاقے دے بہترین فاضل خطیب مولانا قاری حبیب اللہ صاحب سوہݨے خطاب فرمیندے پئے ہن، کنے آواز پہنچی ہے، اللہ تعالیٰ مزید برکتاں عطا فرماوے۔ تساں تشریف گھن آئے وے، حالی تازہ ذہن ہے، کوئی ہک ݙو مسئلے ذہن وچ ٻلہا ونڄو تساں۔ اچھا، آپاں جو اے خوشی منیندے ہیں، آقا دے میلاد دی خوشی منیندے ہیں، اے سوہݨے دے میلاد دی خوشی آپاں کیوں منیندے ہیں؟ او میلاد دی خوشی نہیں منیندے، او کیوں نہیں منیندے، آپاں کیوں منیندے ہیں؟ انہاں دا نہ مناوݨ، او وی آپاں قرآن کوں پچھدے ہیں، ساݙا مناوݨ، او وی قرآن کوں پچھدے ہیں۔ جو آپاں سوہݨے دے آوݨ دی خوشی کیوں منیندے سے؟ توجہ فرمیسو۔ اچھا، میں جیڑھی آیت پاک پڑھی ہے، اے 11ویں سپارے قرآن پاک اچ ہے۔ ݙیکھو، سپارہ 11واں ہے تے ذکر 12ویں والے دا۔ اساں 11 کوں وی منیندے ہیں تے 12 کوں وی منیندے ہیں۔ اللہ اکبر۔ آقا عباس حسن غلامو سݨو، 11واں سپارہ قرآن دا۔ چلو اتنا تاں آکھسو جو مسرت حسین شاہ ساکوں قرآن سݨوا ڳیا ہا، 11ویں سپارے قرآن اچ آیت کھڑی ہے، جیندے وچ خوشی کرݨ دا ثبوت ہے، خوشی مناوݨ دا ثبوت ہے۔ آقا عباس حسن غلام توجہ فرماؤ۔ رب کریم پاک کلام وچ ارشاد فرماندے، قل، اے حبیب تساں ارشاد فرماؤ، اے حبیب تساں ارشاد فرماؤ، تساں ارشاد فرماؤ۔ کریما میں کیا ارشاد فرماواں؟ اللہ فرمائے، بفضل اللہ، نال فضل اللہ دے، آکھے جے تہاکوں ملے اللہ دا فضل تاں۔ اللہ اکبر، قرآن نہیں پڑھیا، شرط اللہ چھوڑن قاری وسیم صاحب۔ فرمایا، بفضل اللہ، نال فضل اللہ دے، وبرحمتہ، نال ہوندی رحمت دے۔ مطلب کیا نکلا؟ آکھے جݙاں تیکوں اللہ دا فضل مل پووے تے رب دی رحمت مل پووے۔ اے قاری صاحب تلاوت فرمیندے پئن، پچھلی آیتاں۔ قرآن دا وی ذکر ہے تے صاحب قرآن دا وی ذکر ہے۔ اچھا، ہݨ سݨو، توجہ فرماؤ۔ آکھو، قرآن وی رحمت ہے، پر وݙی رحمت آمنہ دا لال ہے۔ اچھا جی، قرآن مناوݨ دی، ماہ رمضان وچ قرآن پاک ہے، ماہ رمضان وچ قرآن پاک ہے۔ آپاں شب قدر منیندے سے، لیلۃ القدر منیندے سے، کیوں جو قرآن آئے۔ اچھا، قرآن آوے تاں خوشی منیجے، جے قرآن والا آوے تاں۔ اچھا، ہݨ ہک جملہ ٻیا سݨن فرماؤ۔ جتی انبیاء کرام علیہم السلام آئن، انہاں کوں کتاباں ملن، تورات ملی، انجیل ملی، زبور ملی، جݙاں قرآن دی واری آئی، حضرت موسیٰ علیہ السلام کوہ طور تے ڳئے تورات گھنݨ واسطے۔ جݙاں سرکار آئن، رب فرمائے، قرآن، جتھ میݙا محبوب ونڄے، توں ہوں جا تے ونڄ۔ اللہ اکبر۔ ہݨ تساں اندازہ لواہے، آقا پاک صلی اللہ علیہ وسلم جیڑھی پہلی آیت ہے، اقرأ باسم ربک الذی خلق، اے کتھ نازل تھئی ہے؟ غار حرا اچ۔ آکھو جا سبحان اللہ۔ اے تاں تہاکوں پتہ ہے، سکولاں اچ پڑھݨ والے پڑھدن، اے تاں کافی عرصے دی ڳالھ ہے۔ اچھا، او جیڑھا پہاڑ ہے نا، او پہاڑ کوں سݙیندن جبل نور۔ پہاڑ کوں کیا سݙیندن؟ نور دا پہاڑ۔ میں آکھیا، مولا، اے بڑی عجیب ڳالھ ہے، اساں تاں سرکار کوں نور آکھوں تاں لوگ فتویٰ لا لیندن، توں تاں پہاڑ کوں نور سݙوائی کھڑے۔ توں تاں پہاڑ کوں، آکھے منݨ تے آون تے پہاڑ کوں نور چا منن۔ نہ منن تے ول آمنہ دے لال کوں نور نہ منن۔ آکھے سرکار جو قدم پاک رکھے، او پہاڑ نور دا تھی ڳئے۔ اڄ تک اوکوں جبل نور سݙیندے پئن۔ آقا پاک صلی اللہ علیہ وسلم غلامو، جبل نور تے غار حرا تے پہلی آیت نازل تھئی۔ ول سرکار جے غار ثور اچ ڳئن، قرآن کوں رب آکھے، توں اݙاہیں ونڄ۔ سرکار مکے اچ تاں قرآن مکے اچ، سرکار مدینے اچ تاں قرآن مدینے اچ۔ اللہ اکبر۔ میں ہک جا تے تفصیل ݙٹھی، کتاباں موجود ہن۔ اے جیڑھی موجودہ سورت ہے نا، سورت فاتحہ، ول کیا ہے سورت بقرہ، ول سورت آل عمران، ول سورت نساء۔ اے جیڑھی قرآن دی ترتیب ہے، اے کئیں ݙتی ہے ترتیب قرآن دی؟ ایویں کئیں ݙتی ہے؟ اے ایہا ترتیب لوح محفوظ تے پہلے لکھی کھڑی ہے۔ قرآن دی ترتیب جیڑھی لوح محفوظ تے ہے، او پہلے لکھی کھڑی ہئی، لوح محفوظ تے لکھی کھڑی ہئی۔ آقا دے غلامو، ہݨ ڳالھ کرݨ دا مقصد کیا ہے؟ او تاں قرآن دا شان ہے، اے تاں ول خود صاحب قرآن ہے۔ آقا پاک صلی اللہ علیہ وسلم غلامو، ہک ٻیا جملہ سݨن فرماؤ۔ حضرت شاہ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ، آکھو جا سبحان اللہ۔ ایویں میں کجھ ڳالھیں، میں آہداں نعت خواناں صاحباناں کوں، اے تاں سریلی آواز ہوندی، بندہ آپے محظوظ تھیوݨ پئے ویندے۔ علماء کوں ٹائم نال ٹائم ݙے ݙتا جو کجھ ڳالھیں ذہن اچ ٻہہ ونڄن۔ آقا پاک صلی اللہ علیہ وسلم دے غلامو، درود پاک پڑھو جا سارے۔ آکھو قرآن دا ہی وݙا شان ہے، او تاں قرآن دا شان ہے، تے ول صاحب قرآن دا کیا شان ہوسی۔ آقا پاک صلی اللہ علیہ وسلم غلامو، حضرت شاہ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ کوں پچھونے، آکھن ݙسو ہاں، جیڑھی رات نبی سوہݨے دا ڄمݨا تھئے، اوندا شان ودھ ہے یا جیڑھی رات قرآن آئے، اوندا شان ودھ ہے؟ آپ فرمانے، لکھ لیلۃ القدر ہک پاسے، میݙے آقا دے ڄمݨے دی ہک رات ہک پاسے۔ اے محبت دے ڳالھ ہن۔ حاجی صاحب جو محفل میلاد کیتی نا تے کریندے ہن، اے محبت دے ڳالھ ہن۔ جیکوں محبت ہووے، او سوہݨے دا میلاد مناوے۔ اچھا، ہݨ سݨو کریم کیا ارشاد فرمیندے۔ اللہ فرمیندے، بفضل اللہ، نال فضل اللہ دے، وبرحمتہ، نال اوندی رحمت دے، فبذلک، ماشاءاللہ، نعت خوان بہترین، بہترین ثنا خوان سی کریم صاحب، ماشاءاللہ تشریف گھنن۔ ارشاد فرمایا، بفضل اللہ، نال فضل اللہ دے، وبرحمتہ، نال اوندی رحمت دے۔ آکھے جے رحمت مل پووے، رب دا فضل مل پووے، ول کیا کرن؟ رب آہدے، فبذلک فلیفرحوا، چاہیے اوہے خوش تھیون۔ اے صحیح ترجمہ ہے۔ کون خوش تھیون؟ جنہاں کوں رب دی رحمت ملے۔ فلیفرحوا دا معنی اوہے خوش تھیون۔ صیغہ فعل امر غیب معلوم دا معنی رب آہدے ہر کوئی خوش نہ تھیوے، اوہے خوش تھیون جنہاں کوں رب دی رحمت مل ڳئی۔ اچھا، نکھیڑا تھی نہ ڳیا، فیصلہ تھی نہ ڳیا۔ آکھے سئیں او تاں میلاد نہیں منیندے، وݙے وݙے فلاݨے ہن میلاد نہیں منیندے۔ نبی سوہݨے فرمایا، میں وی غریباں وچ آیاں تے مبارک غریباں کوں ہے۔ اللہ کرے عقیدہ سوہݨا نصیب تھی پووے۔ جے عقیدہ سوہݨا نصیب تھی پیا، ول تاں سمجھ ٻیڑے پار تھی ڳئے۔ جے عقیدہ بالکل غلط تھی ڳیا تاں ول بھاویں لکھاں کوں لا تے کروڑاں ارباں پتی تک ونڄ پیا، او ککھ دا کائنی۔ اوہو ہے بے شمار تے لکھاں دا، جیندے دل اچ عشق مصطفیٰ ہے، جیندے دل اچ محبت مصطفیٰ ہے۔ آ ہݨ سݨ، میں تیکوں خوشی دی صرف ہک حدیث سݨیندا پیاں۔ صحیح مسلم دی حدیث ہے، آکھو جا سبحان اللہ۔ صحیح مسلم شریف تقریباً ݙوجھے جلد اچ اے روایت ہے، مشہور و معروف ہے۔ آقا پاک صلی اللہ علیہ وسلم جیلے مدینے شریف اچ قدم رکھے، میں اے ݙسݨ چاہنداں جو عاشق دلیلاں کائنی پچھدے۔ ہݨ ایں پچھݨ جو میلاد دا ثبوت ݙیو، ول جھنڈیاں دا ثبوت ݙیو، ول فلاݨی شے دا ثبوت ݙیو۔ توں آکھ توں پکی مسیت دا ثبوت ݙے، توں کیوں بݨائی کھڑیں؟ آر سی سی دی چھت دا ثبوت ݙے، are be دی چھت دا ثبوت ݙے، اے میکوں سارے ثبوت ݙے۔ ول اوندے بعد اے جیڑھے توں بوتلاں پیتی کھڑیں اوندا ثبوت ݙے، چاہی پیتی کھڑیں اوندا ثبوت ݙے۔ او ایں واسطے نہیں وی ݙیندا جو او توں خود ہضم کیتی کھڑیں۔ آقا دی محبت تے عشق دی واری آئی تے ثبوت آ۔ ہݨ ݙیکھ، عاشق ثبوت نہیں منگدے۔ حضور علیہ السلام جو قدم پاک مدینے چ رکھے، صحابہ مسئلہ نہیں پچھا، کیا کھڑے آدھن؟ آدھن، ینادون یا محمد یا رسول اللہ، ینادون یا محمد یا رسول اللہ، یا رسول اللہ دے نعرے لائی کھڑن، یا محمد دے نعرے لائی کھڑن۔ کتھ کتھ انہاں کوں سرکار حکم تاں کائنا ݙے ڳئے ہن جو میں آواں تے تساں نعرے لوائے، او تاں کہیں روایت اچ کائنی۔ آکھو عاشقاں ایویں نعرے شروع کر ݙتے۔ اے محبت دے نعرے، رب وی راضی تھی پووے، اوندا حبیب وی راضی تھی پووے۔ ول فرمایا، وتفرق الغلمان والنساء فوق البیوت فصعد الرجال، او کما قال۔ نبی سوہݨے دی حدیث ہے، راوی آدھے کوئی چھتاں تے چڑھے کھڑے ہن، کوئی ہر ڳلی اچ ودا ہا، بیبیاں اپݨے گھراں وچ، ہر جا تے یا رسول اللہ دے نعرے لڳدے پئے ہن، یا محمد دے نعرے لڳدے پئے ہن۔ آکھے سئیں، او تاں ول سرکار پاک صلی اللہ علیہ وسلم سامݨے آن نا، ول ہیں واسطے یا رسول اللہ دے نعرے لڳدے ہن۔ تساں جو یا رسول اللہ دے نعرے مریندے وے، ول ہݨ تاں سرکار سامݨے ہن۔ میں آکھیا، توں نماز اچ کیا پڑھدا ہوندیں؟ نماز اچ جو السلام علیک ایھا النبی پڑھدا ہوندیں، ہیندا معنی تاں یا نبی تھیندے۔ ول توں کیوں پڑھدیں؟ توں پڑھیں تاں او ہضم تھی ونڄے، جے اساں پڑھوں تاں ول آکھے ناجائز ہے۔ اچھا ول اے ݙیکھو، سرکار ہر ڳلی اچ ہن یا ہک ڳلی اچ ہن؟ اگر سرکار ہر ڳلی اچ ہن تاں ول وی اساں سنی سچے جو ساݙا ہاں ٹھر ڳیا۔ اساں آہدے ہیں سرکار ہر ڳلی، جے ہک ڳلی اچ ہن تاں ول نعرہ ہر ڳلی اچ پیا لڳدا ہا۔ ہر ڳلی وچ یا رسول اللہ دا نعرہ پیا لڳدا ہا۔ اے کیا ہن؟ اے محبت دے نشان۔ کجھ ایجھیاں چیزاں ہوندن جیڑھا بندے دا دل کریندے، سرکار راضی تھی پوندے۔ جیویں ہݨ انگوٹھے چمݨ دا مسئلہ ہے، آہندے نا آپاں سنی، مسئلے سݨے کرو، یاد رکھے کرو۔ اے نہ آکھو جو بھئی چور سم ڳئن، چور ستے کائنی۔ ول شکاری جݙاں شکار کریندے، او کئی روپ دھار تے آندے۔ رلے میلاداں اچ آ ڳیا، محفل نعتاں اچ آ ڳیا، سب کجھ کر ݙتوس۔ اوں ول آکھیا، میاں، میں تیݙے پاسے آیاں تے ہݨ توں ہی میݙے پاسے آ۔ اے توں ٻہوں غلط کریندیں۔ توں اتھ ونڄ جتھ عشق مصطفیٰ دی خیرات ملے۔ صحیح مسلم شریف دا مقدمے وچ کافی سارا ماشاءاللہ ایندے وچ روایتاں موجود ہن۔ آقا دے غلام اگر ہک 50,000 حدیث اوں آکھے نا میکوں یاد ہے، ول جݙاں بے ادب تھی ڳئے، اڳوں سرکار دے غلام محدثین آہدے ہن، اساں تیں کوں ہک حدیث ہی نسے گھندے، توں بے ادب تھی ڳئیں۔ ہوں کنوں گھن جیکوں ادب مصطفیٰ نصیب تھئے۔ ہیں واسطے اپݨے ٻچے سنیاں کول پڑھا تاکہ ٻچیاں کوں اڳ کنوں بچا گھن، ٻچے عاشق رسول بݨ پوون، میلاد مناون۔ اڄ سبحان اللہ حاجی صاحب دا دیرہ آباد ہے، اے دیرے جے اگر وہابیاں کول پڑھیسیں نا ٻال، ول تیݙے جنازے اوہے آ تے پڑھسن۔ ول گھر چ جھیڑے پئے ویسن۔ او آکھیسن، ساݙا استاد پڑھاوے۔ آکھن، نہ، ٻال وی سنی عاشق رسول کول پڑھا، تاکہ ساݙے ٻچے عاشق رسول بݨ پون۔ اللہ پیارے حبیب صدقے تہاݙی میݙی حاضری قبول فرماوے۔ اللہ اساں سنیاں کوں سمجھݨ توفیق ݙیوے۔ اشتہارات اچ ہک تصویراں دے مرضاں آیاں ودن، ایں کوں وی بچیا کرو، تصویراں لاوݨ کوں پرہیز کیتا کرو، صرف سرکار کوں راضی کرو بس۔ میں او اڳلی وار قاری وسیم صاحب وچ ہن تے ہک دوست میکوں ݙتی دعوت، آکھے، پیر سئیں کجھ کوتاہیاں ساݙیاں وی ہن۔ مقصد ہے میں انہاں کوں تصویراں توں روکیا ہا، ول عرصے بعد تاں انہاں یاد نی کیتا، چلو یاد کیتے نے تاں۔ میں آکھیا، اچھا چلو آقا دی ہک حدیث سݨواؤں چا تہاکوں۔ حضور علیہ السلام جیلے خانہ کعبے شریف وچ آئے نا، سݨدے پئے ہو نا؟ اے غور نال سݨے حدیث۔ ہݨ حاجی صاحب انہاں نال تاں میکوں ٻہوں وݙا ماݨ ہے نا، آپاں تاں او کم کریسوں نا جتھاں رب تے اوندا حبیب راضی تھی پوے۔ اچھا، اے تصویراں لاوݨ توں پرہیز کیتا کرو۔ چلو بھئی، باقی پاسپورٹ دیاں تصویراں ہن یا شناختی کارڈ تے ہن، پیسے تے ہن، او تاں ہے انتہائی مجبوری، اوندے بغیر گزارا کائنی، اتنی اجازت ہے، ہوں حد تک ہے۔ حضور علیہ السلام کعبے شریف وچ قدم رکھے۔ ہݨ سݨائے غور نال، مسئلہ ذہن وچ ٻلہا تے ونڄائے، گھر وچ کہیں دی تصویر نہ لاؤ۔ ہݨ اے ݙسو، نبیاں کنوں وی کوئی وݙا پیر ہے؟ حضور علیہ السلام جیلے قدم رکھے نا، ایویں حدیث ہے بخاری شریف وچ، ایویں حدیث ہے۔ سرکار ہک قدم پاک رکھے کعبے شریف وچ، اڳوں تصویر لڳی کھڑی ہے حضرت سیدنا ابراہیم علیہ السلام دی، سیدنا اسماعیل۔ سرکار اوہو پیر ہی ٻاہر چا گھدے۔ نبی سئیں فرمایا، پہلے تصویراں لاہو، پچھے اللہ دا حبیب قدم رکھیسی۔ ہݨ ٻال تصویر لیندا پیا، تصویر والا اشتہار آ۔ میں آکھیا توں حالی نہ لا، ایں واسطے جو رحمت دے فرشتیاں کوں دعوت ݙے ٻہوں نا جو او وی ساݙی محفل وچ ہوون پئے نا۔ ول سرکار فرمائے، جیڑھے گھر اچ تصویراں ہوون یا گھریلو کتا ہووے، گھر اچ جیویں ہک کتا ہوندے ٻاہر پالتو، اوندا کوئی حرج نہیں ہوندا۔ آکھے جیڑھی جاہ تے کتا تے تصویراں ہوون، رحمت دے فرشتے نہیں آندے۔ ہیں واسطے میں تیکوں حدیثاں سݨوائیں، تساں غصہ نہیں کرݨا جو میں آقا دی حدیث سݨوائی ہے تہاکوں۔ اے کاوڑ نہیں کرݨی جو بھئی میں کوئی آپوں تاں کوئی ڳالھ کائنی کیتی نا۔ البتہ اے ذمہ واری ضرور ہے جو تساں آکھسو ساکوں حدیث بخاری دا حوالہ ݙتے تاں بخاری دے وچ ݙکھا۔ او بخاری شریف دے وچ حدیث ݙکھاوݨ دا او پابند ہیسے۔ اللہ پیارے حبیب دے صدقے اے سوہݨی محفل قبول فرماوے۔ اللہ ساݙے حاجی رشید صاحب، انہاں دے بھائیاں کوں اللہ خوش رکھے۔ اللہ تعالیٰ ساکوں عمل دی توفیق ݙیوے۔ اللہم صل علی سیدنا محمد وسلم۔ پیارے حبیب صدقے مولا میݙی حاضری قبول فرما، خصوصی رحمتاں فرما، کرم نوازیاں فرما، آوݨ والی ہر آفات و بلیات توں محفوظ رکھے۔ اللہ اے سوہݨیاں محفلاں ہمیشہ جاری و ساری رہن، خصوصی رحمت فرما، خصوصی انعام عطا فرما، کوئی وی خالی نہ ونڄے، اساں ساریاں تے تیرے رحمتاں ہوون۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل۔ ہݨ میں اپݨے بھائی قاری محمد وسیم صاحب دے حوالے کرنا۔ مہربانی، کیا بات ہے۔